مرحله یا چوخ مهمدیر. قاپیدان گئتمه‌یه‌جک ایچری، تعارف ائله‌یه‌جک. دئ گؤروم بیر دنه تعارفلاری. آ جواد، من اؤلوم، سن بویور. من اؤلومه سو دایانار ها، سن بویور گئتمم. نئجه دئدیم؟ او جور آغیر دئییریک، دابانی‌یین چیرکی‌یم، گئت ایچری. آ جواد، آیاغین آستینین تورپاغی‌یام. آیاغی گؤته قوی نفس چکیم. قولتوغویون تری‌یم، گئت ایچری. آ جواد، پیس یئردن دئدی. ائششگی‌یم، اجازه وئر قوی آنقیریم. آ، آ، آ. گؤزویون پوخویام، گئت ایچری، سؤپ دورور. چوخ پیس دئدی، آ جواد. پیس، پیس، گل، آغیر گل. حامامیزدا دابان داشی اولار، آیاق داشی. من اویام، چک آیاقلارین آستینا قوی چیرکی چیخا، گئتمم. گئتمم. اؤووزده خاک‌انداز وار، زیبیل ییغاریز، بوشالتماییز. خاک‌اندازی‌یام، گل ایچری، گئت ایچری، آ جواد، او کئچل باشی ایله جوش چیخار هردن بیر دنه بورادان، یئکه جوش بیری بئله. پاتلات، من اویام، پاتلات، قوی سپیلیم دووارا. گئت ایچری. من اؤلوم اولماز. من اؤلوم اولماز. گئت ایچری. باغیشلا. نؤکری‌یم. آمما باغیشلا.